پهرين مان وحيد سنڌي ايڊيوي سر ۽ ان سان گڏوگڏ سڀني دوستن جن به هي پروگرام ارينج ڪيو ۽ اسان ناچيز کي هيڏي وڏي عزت بخشي سڀني جو مان شڪر گذار آهيان ته اسان هن هيڏي وڏي عزت جي لائق نه هياسين پر توهان جا اسان تي لک ٿورا جن اسان کي ايڏي عزت جي لائق بڻايو. جيئن ته آئون عبدالغفار نالي Shah Abdul Latif university Khairpur botany department جو هڪ شاگرد آهيان. جڏهن اسان جي شاهه عبداللطيف يونيورسٽي ۾ داخلا ٿي ته بيسيڪلي اسان سان رهائش جو پرابلم هيو ۽ اهو رهائش جو پرابلم حل ڪرڻ جي لاء اسان کي شيخ الله الله اندر واري مدرسي ۾ جڳهه ملي، ان روم مليو، جنهن ۾ اسان جي ملاقات سڀ کان پهرين عرفان آرائين، ڊاڪٽر عبدالباسط سومرو ۽ نسيم حيدر شر سان ٿي. هاسٽل جي ماحول سان ۽ ان سان گڏوگڏ يونيورسٽي جي اصولن سان جي اسان کي ڪا به خبر نه هئي. اسان پهرين عبدالباسط، عرفان آرائين ۽ خاص ڪري نسيم ادرشر اسان جو تڏهن سينئر هيو فرسٽ ييئر معنيٰ ان جو ڪمپليٽ ٿيڻ وارو هو انهي اسان کي انهي ماحول کان آگاهه ڪيو. ۽ بيسيڪلي اسان نوان ڳوٺ کان نڪري آيا هئاسين شهر جي طرف ته ايڊيويزر صاحب ۽ هي جيڪا سڄي ٽيم هئي هاسٽل وارن جي انهن سڀني اسان کي پنهنجائپ جو احساس ڏيکاريو ۽ اسان کي اهو ثابت ڪري ڏيکاريائون ته نه اسان توهان جا ڀائر آهيون توهان اسان جا ڀائر آهيو ڪو به مسئلو نه آهي جيڪا به توهان وٽ ضرورت آهي توهان کي ضرورت ڪنهن به ڳالهه جي آهي بنا لاء توهان اسان کان چئي سگهو ٿا اسان ڪوشش ڪنداسين توهان جو ڪم ٿي وڃي. ان کان بعد ۾ جيئن وقت گذرندو ويو ته اسان جي مختلف دوستن سان ملاقاتون ٿينديون جنهن ۾ وحيد ميراڻي، علي ڏنو ڀنڊ ۽ ان سان گڏوگڏ استاد وجود پيار، نياز علي ميراڻي ۽ ان کان پوء عظيم راڄپر، علي عباس لاشاري ۽ جن به دوستن جا مان نالا نٿو کڻي سگهان معذرت سان چوندم سڀئي اسان کي سٺي نموني سان هڪ ماحول ڏنو ۽ اسان گڏجي ڪري سائين A D V sir ۽ doctor Abdul Basit Naseem Haider Sharwan کان جدا ٿي ڪري خانڻ شاهه محله ۾ پنهنجي جڳهه ورتي سين. مجھي هيري سي مطلب ڪيا ميرا تو يار هي هيرا يارون ني ميري واسطي ڪيا ڪڇ نهين ڪيا يارون ني ميري واسطي ڪيا ڪڇ نهين ڪيا سو بار شڪريا هنڊرڊ بار شڪريا سو بار شڪريا هنڊرڊ بار شڪريا تين جيسي جوتيون ڪا سهارا هي دوستو يي دل تمهاري پيار ڪا نعرا هي دوستو يي دل تمهاري پيار ڪا نعرا هي دوستو. بنتا هي تمهاري هي ڪام سي همارا هي نام بنتا هي تمهاري هي نام سي همارا هي نام هوتا هي تمهاري ڪام سي همارا هي ڪام تم جيسي. کلندي کلندي يار لڙڪ لڙي پيا لاڙ ڪري. لڙڪ لڙي پيا لاڙ ڪري. توکان ٿيندي ڌار کلندي کلندي يار. لڙڪ لڙي پيا لاڙ ڪري. لڙڪ لڙي پيا لاڙ ڪري. توکان پوء ڪير اسان جي، توکان پوء ڪير اسان جي، توکان پوء ڪير اسان جي، سپرين لهندو سار. سپرين لهندو سار، لڙڪ لڙي پيا لاڙ. پاڻيء تي ڄڻ ليڪا، پاڻيء تي ڄڻ ليڪا هيا ميان تنهنجا قول قرار، لڙڪ لڙي پيا لاڙ ڪري، لڙڪ لڙي پيا لاڙ ڪري، توکان ٿيندي ڌار، کلندي کلندي يار، لڙڪ لڙي پيا لاڙ ڪري، لڙڪ لڙي پيا لاڙ ڪري. هاڻي آئون مان عبدالباسط ته پنهنجي شاعري ڪجهه پيش ڪندس. عبدالباسط سومرو صاحب. اسان جو پيارو دوست اي ڊي وي سر جنهن تي مان ڪجهه لفظ لکيا آهن اهي لفظ مان سنگت کي ضرور ٻڌائيندس. سو اهڙي صاحب لاء تمام لفظ اوڙا لکي نه سگهيا آهيون جيڪي سائين جي پرسنالٽي آ پر پوء به ڪجهه لفظ لکيا آهن اسان. اهڙي صاحب ماڻهو ڪنڌار آهي. اهڙي صاحب ماڻهو ڪنڌار آهي جيڪو يارن جو ادا يار آهي. اهڙي صاحب ماڻهو ڪنڌار آهي. اهڙي صاحب هتڙي پراڻو آهي. ايڏي صاحب هتڙي پراڻو آهي، جيڪو ڪمائيندو هتڙي ناڻو آهي. هي ماڻهو صفا من ٺارو آهي، جيڪو يارن جو ادا يار آهي. ايڏي صاحب ماڻهو ڪنڌارو آهي. جنهن جي سنگت سڄي سچ آهي. جنهن جي سنگت سڄي سچ آهي ۽ هڻندو ڪچهري مچ آهي. جنهن جي سنگت سڄي سچ آهي ۽ هڻندو ڪچهري مچ آهي، ڇو ته ماڻهو مٺا مزيدار آهي، جيڪو يارن جو ادا يار آهي، ايڏي صاحب ماڻهو ڪنڌار آهي، جيڪو يارن جو ادا يار آهي. مهرباني. باسط سومري اسان جي کي ڀيٽا پيش ڪئي. ان جي سلسلي ۾ اسان ڪوشش ڪئي ته جيئن باسط سومرو سڀاڻي ڏک نه ڪري. اسان چيو ته ڀلا ٿي وڃي ڪجهه مقابلو. مان ڊيڊيڪيشن جي لاء مهر جا ٿورائي جي لاء ٿورائتو آهيان ظهير صاحب جو جنهن ايڏي ڪاوش جنهن جي ڪاوش سان اسان ٿوري شاعري پيش ڪري سگهياسين. سومرا سرڪار تون آن سهڻو اڳئي، متان نظر لڳئي، متان نظر لڳئي. هڪڙو سهڻو، هڪڙو سنهڙو، ٻيو آن سياڻو تون، هاسٽل جو آهين راڻو تون، شخصيت ۾ به نماڻو تون، وري ڪرين جڏهن ماڻو تون. منٿون ڪندا هئا. توکي سڀئي نظر لڳئي متان نظر لڳئي. سالوء جو تون مور آهين. شاگرد يونيورسٽي نالو سجهي چئي ٿو سالوء جو تون مور آهين حسن ۾ به زور آهين تون ماڻهو صفا شهزور آهين تون دوستن جي دل جو چور آهين تون دشمن توتي سڙندا هئا. دشمن توتي سڙندا هئا سڀئي نظر لڳئي متان نظر لڳئي. تنهنجي ساراهه ۾ باس ادا، تنهنجي ساراهه ۾ باس ادا، ويسر ايڏي جيڪي شعر پڙهيا، توکي اگر جي هي ناهن وڻيا، مدهوش معافي، مدهوش معافي پوء سڀ جي اڳيان، گهوري پيو ٻڌي پنهنجا هٿڙا ٻئي، نظر لڳي متان نظر لڳي. جنهن جي لفظي معنيٰ آهي پڙهه. اصل ۾ اقرا قرآن شريف جو پهريون لفظ، قرآن شريف جو پهريون لفظ اقرا، اقرا جي معنيٰ آهي پڙهه. توهان پڙهي، پڙهڻ هتئون اهو مقصد اسان جو ڪونهي ڪو. ته صرف نوڪري جي لاء حاصل ڪيون پر اقرا جو مقصد آهي ته پڙهي ڪري اڳتي هلي اسان کي تعليمي شعور ڏيڻ آهي. جيڪي دوست هتان اڄ ڊگري پنهنجي تڪميل ڪري وڃن پيا انهن کي منهنجي نماڻي گذارش هوندي ۽ اسان جي نيڪ دعائون به ان سان گڏ آهن ته جٿي به وڃن اها خوشبو ڦهلائين جيئن وحيد سنڌي صاحب بار بار لفظ اسان کي ٻڌايو ته محبت محبت. محبت. حقيقت ۾ اها توهان جي محبت هئي جنهن اسان کي مائل ڪيو ته اسان اهڙو پروگرام آرگنائيز ڪيون جيئن اسان جي لاء امجد پنهيار صاحب لفظ چيا ته سائين الاهي ڪوششن باوجود مسلسل منهنجي سچ پڇو ته 2012 13 کان وٺي جيڪو ڪنٽينيوٽي هئي ايفرٽس وٺان پيو ته اهڙو ڪو پروگرام اسان آرگنائيز ڪيون. بدقسمتي کڻي چوان مان پنهنجي جا ڪجهه دوستن جي ڪمي چوان انهن دوستن جي مجبوري سمجهان يا ڪجهه يا ڪنهن دوستن جون ڪميون ڪوتاهيون سمجهان يا مان پنهنجي ڪمي ڪوتاهي سمجهان خبر ناهي ته الائي ڇو سنگت ساٿ ايترو ٽائيم نه پئي ڏئي جيئن محبت جي حساب سان اڄ اسان وٽ دوست گڏ ٿيا آهن. مان پنهنجي روم ميٽ ظهير احمد جو به نهايت ئي شڪر گذار آهيان ڪافي اصرار ڪرڻ کان بعد ۾ اسان وٽ هتي شريڪ ٿيا. انهن جو پاران پروگرام هيو ته سائين منهنجو پروگرام آهي ٻاهر ڪاڏي دعوت مليل آهي مون چيو بابا دعوت کي اڳتي پوئتي ڪري معنيٰ انهن کي ٽائيم مخصوص ڏجو مهرباني ڪيو اسان وٽ اها رات اچو ڇو ته اسان جي محفل جي رونق وحيد سنڌي اسان وٽ قرب جا قدم ڀري گهوٽڪي کان اچن پيا ۽ ان محفل ۾ چار چنڊ لڳندا جنهن ۾ وحيد ميراڻي، عبدالغفار ڪونڌر، فضل الرحمان ڪونڌر صاحب، نسيم حيدر، مسرور آفتاب، دانش محراب، جي ايم امجد پنهيار، ڪافي دوست فيضان ۽ سيد نياز علي صاحب آهي محترم سوري ٽو سي سجاد ٿيلو صاحب آ ۽ اسان جو پيارو ڀاء شامير صاحب آهي ان جون به مهربانيون اسان ان کي هن پروگرام ۾ شامل ڪيو توهان سڀني دوستن جي وڏي مهرباني جو هن پروگرام ۾ شامل ٿي ڪري اسان کي جي جو مان مٿان ڪيو آخر ۾ آء شعر چئي پنهنجي جڳهه وٺندس. ڪڻا منجهه قرار، هئا هيڪاندا سنگ ۾. ڪڻا منجهه قرار، هئا هيڪاندا سنگ ۾. ڳاهي ڳاهه فراق جي، ڪيا ڌارئون ڌار. نه ڄاڻان ٻيهار، ڪير ملندو ڪنهن سان.